Bonjour et bonsoir à tous. Salam alaikum Azouf Lawan. Jina kom video واحد اخرى جديدة. Une recette spéciale. هذا الخطر راح نوري لكم لي كروكيت نتاع شوفلور. Ne ratez pas. تابعوا معنا jusqu'à la fin. بسم الله هنايا عندي شوفلور تاعي نقيته وشللته بشوية الخل. وهنا عندي شويه لو بلون هاشي بلون تبولي هاشي لحم تاع الدجاج مرحي معدنوس ثوم خبز يابس لا شابلور زيت الزيتون بور لي زيبيس فلفل احمر فلفل عكري كركم زنجبيل فلفل كحل والملح. هذا سي les arbres de Provence. Donc, voilà. الملح نخليه يفور على درت الملح نخلوه يفور بوندون 15 مينوت 15 دقيقة. فوالا هاني كل شوفلوغ تاعنا طاب. دوكا نكرازي واحد بهذي بصح ماشي نديروه كومي بوغي شوية برك هينا هنايا نزيد هذه الكمية الصغيرة تاعي تاع لو بلون هاشي نزيد معدنوس والثوم ندير شوية الملح كنا درناه من قبل هنا ندير شوية زنجبيل جنجبر هنا كركم فلفل كحل هنا فلفل احمر خلط كلش
نزيد شويه الفرماج. ندير بتي مورسون تاع فرماج انا نرابيه. انا هنا استعملت جودة اللي ما يقدرش يدير فرماج نورمال فوندو. خليت شويه الفرماج هنا هنايا ندير شويه تاع نزيد زوج معارف هنا زيت زيتون فوالا هاديك الخليط تاعنا تاع لي كروكيت. دوكا نحطوه ان كاردور ا 20 مينوت في الفريجيدير باش هاد الخليط يشد شويه روحو شي فلور هنا بعد نولو باش نخدم. فوالا هاي اللي خرجتها من الفريجيدير و نخدم بلا شابلوغ هذا مكان. وهنايا شعلت الزيت تاعي سخون استعملوا هنا نرفدو نديرو بتيت كروكيت. ما نستعملوش البيض ني فارينا رين ديتو. هنا نحطوهم في لاشابلوغ. Mm-hmm.
واحد الريحة تشهي تاع لي زيبيس الفرماج زيت الزيتون فوالا نبدأ نحط نقوم شوية على نار قليلة باش يطيب هذاك لو بلون بلون اشي تاعنا Donc voilà, Aulik Desert d'hiver 2017 قدم لكم un plat réussi, extraordinaire, les croquettes de chou-fleur, ou bien on peut les appeler تانيك معقودة chou-fleur. Donc au lieu de معقودة تاع البطاطا, معقودة تاع le chou-fleur mélangé avec du fromage gouda. Donc ça donne un résultat et un goût excellent. Wesh nahki lkom avec blonde poulet hachi. Donc fi le goût fwahed lbna kitaddu adda menha. Wesh nahki lou3ab ici lou3ab. Donc c'est exquis, c'est délicieux. Li ajbatou la vidéo, il clique sur j'aime. Laissez des commentaires, abonnez-vous à notre chaîne et partagez cette vidéo au maximum sur les différents réseaux sociaux. Tawakom. Et cliquez sur la cloche pour recevoir les nouvelles notifications de notre chaîne des aides d'hiver 2017. Donc, je vous dis... شهية طيبة وبصحتكم شوفوا ما شاء الله الله يبارك reproduisez cette recette ما تندموش على هاد la recette donc on vous dit à une prochaine vidéo inshallah ciao